Les ODD أهداف sont التنمية pour les المستدامة citoyens et seront موجهة réalisées avec les citoyens. للمواطنين Et il suffit وستنفذ juste de se بعون fournir une super المواطنين. agence dans يكفي l'agenda أن 2030, نتذكر le texte هذه fondateur des objectifs الفقرة في alimentaires نص durables أجندة pour les peuples que nous 2030 servons. باسم Nous avons الشعوب adopté التي un accord نخدمها. historique portant sur اعتمدنا une série complète اتفاقية d'objectifs et de تاريخية suites à تتناول caractère سلسلة universel كاملة qui sont من ambitieux, الأهداف ذات axés sur الطابع l'être humain et العالمي porteurs de changement. وهي Et ces طموحة deux derniers thèmes, وتتمحور حول axés sur l'être humain الإنسان et porteurs de وتحمل changement, التغيير. sont والجملتين très importants, sont même الأخيرتين essentiels. On ne مهمتين réussira pas les objectifs de هما développement مهمتان durable si on للغاية. ne garde لا pas en tête يمكننا qui أن cela pour نحقق pouvoir التنمية المستدامة réaliser un bien-être pour إذا toutes les لم personnes, tous les نتمكن peuples sur من la planète. تحقيق الرفاهية Maintenant, une fois qu'on a لكل dit ça, إنسان on se على rend وجه compte à quel point c'est المعمورة. compliqué. On المسألة l'a vu précédemment, صعبة c'est beaucoup ومعقدة، d'objectifs, beaucoup de فالأهداف cibles. كثيرة Mais ومجالات comment est-ce qu'on peut التطبيق rendre cet agenda, ce وفيرة. tout à fait compliqué, هذه accessible à الأجندة tout un chacun? معقدة وكيف Dans ce نضعها في livre, un متناول petit كل exercice, شخص. et peut-être que أنا celui que je peux faire en سأقوم priorité, c'est de vous raconter un quotidien. بعمل Celui que je connais mieux, c'est بشيء encore le غالبا mien. ما أقوم Ceci, je le fais de به temps en temps dans les médiations, quand je vais dans عندما les classes, mais أتوجه aussi إلى quand on le fait dans التلاميذ des أو ateliers في citoyens. ورش المواطنة. أنا J'habite pas أعيش loin de قرب Paris, en proche باريس. banlieue. Je prends le أستقل métro tous les المترو matins القطار السريع et je suis à moins de صبيحة 10 كل minutes يوم. d'une أنا première على station de بعد métro. أقل Donc, من 10 là, دقائق من je أول me محطة dis, مترو. il y a un projet de Grand هناك Paris, je pourrais نية peut-être في avoir إنشاء des باريس accès encore plus الكبرى، faciles, surtout si je veux وعندما aller de Grand سيتم Grand Rue. ذلك لربما Le matin, ce que سأقترب j'apprécie, من je محطة traverse un المترو. petit bois. Donc وفي là, j'ai طريقي une إلى petite المترو sensation في الوقت fraîcheur الحاضر particulièrement أجتاز agréable. Le jour أغابة est canicule. صغيرة Je فأشعر sors du métro à Gare de l'Est, et tout se fait par بالسعادة règle. Là, je sens en والبرودة. fait وعندما une أخرج chaleur من très المترو oppressante. في باريس أشعر Je بالحرارة. suis comme beaucoup de وأنا personnes en شأن métro شأن aujourd'hui. Je vois de العديد plus en من plus ركاب المترو de personnes exclues, ألاحظ de personnes en أشخاص précarité. مهمشين Et là, j'ai envie de معوزين dire في الأربقة وعلى ce qui est الطرقات. encore dans le وما plan هو de وارد l'agenda في 2030, ديباجة أجندة nous aspirons à un monde où il y a de la 2030 نصب pauvreté, إلى de la عالم faim, de محرر la من maladie et du الفقر besoin, où chacun من puisse الجوع من s'épanouir, المرض un من monde où tous الحاجة. puissent avoir حيث accès يمكن لكل équitable شخص أن à une يشعر éducation de بالسعادة، qualité, à حيث tous les niveaux, كل aux إنسان soins de يمكنه santé أن et à la يتمتع protection sociale, ou à la santé physique et بالتعليم mentale et au وأن bien-être social qui يتمتع sont أيضا assurés. بالعناية Là, moi, الصحية je vois والحماية quelque chose الاجتماعية d'abstrait et de lisible. Je vois mon والصحة quotidien et c'est dans le métro. الذهنية. Et nous وأنا لا pouvons même أرى ces شيئا من objectifs de ذلك développement durable, في on peut les المترو. raconter dans le quotidien des personnes. يمكننا أن Et c'est souvent نطبق dire un أهداف premier pas التنمية pour aller chercher المستدامة les في citoyens et pour حياتنا l'expliquer, اليومية. pour leur يجب أن expliquer نتوجه إلى المواطن pourquoi وأن نشرح aujourd'hui له on a لماذا اليوم besoin نحن de cet agenda بحاجة et إلى pourquoi cet هذه agenda est الأجندة fait ولماذا pour eux et وضعت pour être هذه réalisé aussi avec eux. الأجندة Donc là, ولماذا en يجب أن racontant juste تنفذ une petite بعونهم. matinée أنا laïque, j'ai أخبرتكم parlé de l'artificialisation des sols, ODD 15. بما J'ai أقوم parlé des به كل يوم. transports, تكلمت ODD 11. J'ai parlé de عن pauvreté, التنقل ODD الهدف 15، 18. ODD 1 عدم et ODD المساواة 10. الهدف J'ai 1، parlé du الهدف changement 10. climatique, تكلمت ODD عن 13. التغير المناخي الهدف C'est un changement de 13. posture. C'est une إذا façon هذا d'essayer de se هذه mettre à la portée طريقة d'hommes et de في femmes qui, وضع aujourd'hui, ne هذه connaissent pas nécessairement cet agenda, الأهداف mais في qui pourraient متناول vraiment y الرجال participer. والنساء Et on a وإفهمهم besoin d'eux. Et بأنه on a de من nombreuses الممكن أن associations, de يشاركوا. nombreux acteurs. هنالك À savoir, aujourd'hui, فاعلون on a besoin كثر de citoyens. Mais une يقومون fois qu'on a dit بذلك. ça, نحن بحاجة on se rend compte de la للمواطنين. difficulté de pouvoir نحن embarquer نقول ذلك toutes ces وإنما personnes. Ça هنالك fait depuis صعوبة quand في même 30 ans إشراك qu'on parle de développement durable, de المواطنين. référence au rapport نحن Bonhomme, et il y a نتكلم عن encore هذه d'autres المسألة historiques. منذ Mais أكثر من d'ici 30 2030, il nous عاما، reste 4 ولكن millions. ما زال Donc لدينا l'intérêt 4000 aujourd'hui est de يوم pouvoir حتى accélérer نبلغ et d'accélérer avec 2030. tous les acteurs. إذن يجب أن Pourquoi est-ce نسرع qu'aujourd'hui on خطواتنا. peut plus rester dans لماذا du لم j'ai envie يعد de business بوسعنا as usual? On a déjà dépassé trop de اليوم seuils. بأن Cette نبقى année, حيث c'était le 5 نحن mai. هذه C'était le jour de السنة dépassement في planétaire. الخامس Si tout من le monde مايو vivait comme أيار les Français, تجاوزنا on aurait besoin de 2 millions pour الحدود. pouvoir renouveler إذا chaque année ما les ressources استمرينا de cette في planète pour العيش répondre كما à nos نعيش modes de vie. حاليا، Il نحن s'agit bien de بحاجة modes de إلى vie de notre planète. كوكبي أرض Plus de لكي 40% de notre نتمكن في empreinte استمرار في écologique correspond à notre الحياة. seule alimentation et à nos logements. On a des نحن solutions aujourd'hui pour pouvoir se نستهلك أو fournir نهدر الطاقة en في légumes, en viande مساكننا. différemment.
في النمط الغذائي. نحن نعرف كيف نعزل المساكن، هنالك آليات هي في بداية الطريق ولكن يمكن أن نطورها. لدينا وسائل التحرك، واليوم إذا ما تكلمنا عن أهداف التنمية المستدامة في حياتنا اليومية، فهذا لكي نقوم بتغيير نظم حياتنا. هنالك أيضا فكرة أخرى مسبقة، مثلا البيئة، المشاكل الاجتماعية، هذه ليست أهم من هموم المواطن. نحن نضع مثلا مشاريع، ولا سيما المشروع الذي نعمل عليه في المركز الاجتماعي، في مركز اجتماعي طنجة في باريس، حول نظم العيش المستدامة. وهنا نطرح الأفكار حول مواضيع شتى، ونلاحظ أن التركيز يتم حول النظافة، الأمن، والبيئة تأتي بعد هذين العنصرين. وإذا ما سألت مواطنا ما كيف ينظر إلى تطور أهداف التنمية المستدامة، وكيف يريد قياس الأعمال التي تقوم بها الدول والشركات، فسنعود إلى أهداف تقليدية، وهنا سيتناول المواطن العمل، التعليم. ولكن دعونا لا نأخذهم كل على حدة، وإنما إذا ما أخذنا هذه الأهداف بجملتها، فنرى بأننا نصبو إلى عالم حيث يحترم الإنسان، حيث تسوى دولة القانون والعدالة وعدم التمييز باسم العرق، وحيث يتم احترام لون العرق والتنوع الإثني، وحيث يمكن لكل إنسان أن يحقق ذاته وأن يستثمر في أطفاله لكي يكبروا بمنأى عن الاستغلال والعوز. نرى وراء الإجابات العفوية التي يقدمها المواطنون الطوق إلى عالم أفضل، عالم يهتم برفاهية جميع. أهداف التنمية المستدامة تعدنا بمستقبل أفضل، ويمكن أن نشرك في تنفيذها الدول، الشركات، المجتمعات المحلية والمواطنين. وإذا كلمنا المواطنين عن الآفاق، فسوف نتمكن من إشراكهم في هذه العملية، وليس علينا أن نفعل ما تفعله وسائل الإعلام، أي الكلام عن الكوارث والأزمات وكل ما هو سلبي. بفضل هذه الأهداف تتوفر لنا قوة ولربما أداة لكي نكسب معركة الأفكار، الأفكار المختلفة عن تلك التي تنادي بالانطواء على الذات والتي تبشر بالأزمات الانهيارات. وعندما نوصل السيطرة، فهذه الأهداف يمكن أن تتحول إلى سياسة تمكن على الصمود، ويمكن أن تضمن لنا مستقبل أفضل. لكي يشارك المواطن في تنفيذ أهداف التنمية المستدامة، هنالك جمعيات ومنظمات تبرهن عن قدرة ابتكارية وجدية. كنت في بن في العام الماضي في منتدى الابتكار نظمته الأمم المتحدة، وهنا استنتج أن هنالك مبادرات من مختلف أنحاء العالم تبين بأنه علينا أن نغير طريقة تصرفنا، بأن نتوجه إلى المخيلة، إلى البعد الثقافي لكي نغير تفكيرنا. ونريد أن أذكر بعض المبادرات، وهي ليست وحيدة، وأريد أن أقولهم عن مبادرة تسمح لنا بأن نقضي على المقاومة التي
نواجهه، ولا سيما فيما يتعلق بالجنس، فهنالك النساء في كوكبنا يتعرضن للإهانة، لا يتمتعن بحقوقهن. وكانت هنالك كاميرات في بون تبين كيف يمكن لأولئك النساء أن يتكلمن عن نماذج العيش التي ترغب في أن تتوجه إليها، كيف يتخيلن مستقبل الأبناء. هنالك مبادرة أخرى من النرويج، وهنا المسألة تتعلق بديناميكية تسلق جبل سمي العملية هنا قمة الشعوب. وهدف التنمية المستدامة تعني التقدم معا والتمتع بنجاحنا في التقدم. إذن هذه المسيرة جمعت 20,000 شخص تسلقوا المنحدرات. وأهداف التنمية على مستوى النرويج تم تسليط الضوء عليها بفضل هذه المبادرة. وهنالك نقطة أخرى مهمة، وهي أن من بين البلدان الموجودة كانت هنالك بلدان أفريقية، حيث تم الكلام عن الفساد، عن أمومة الفتيات القصيرات، وهؤلاء يمكنهم أن يشكلوا قوة مضادة في بلدانهن. وهنالك بلدان أخرى وأمثلة أخرى ومبادرات أخرى، والفيلم الذي سنعرضه يبين لماذا علينا أن نعبئ كل جهودنا من أجل المشاركة في تنفيذ التنمية المستدامة. You're welcome to Corruption the musical. You go look for left, you go look for right. Even though you're qualified, then carry the job, give them family. Na koni koni. You say where man they walk, na the eddy man go chop. So you take food men for displaced people and sell it in the market for money. You buy malaria drug, yeah, yeah. You take it in the morning, you take it in the night. Condition they was to discover, say na fake drug. Na koni koni. You there for special center to write the exam. Before exam, they give you answer, they give you question, you get distinction, yeah, now conny, conny. We dey see what's in you, we dey see.